عليم اعليٰ عالم جو ڌڻي. اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي قادر پنهنجي قدرت سين قائم آه قديم والي واحد وحده رازق رب رحيم سو ساراهه سچو ڌڻي چئي حمد حڪيم ڪري پاڻ ڪريم جوڙون جوڙ جهان جون جني ڏاند نه ٻج جني ڏاند نه ٻج تني پڻ تنهنجو آسرو پوء اڀارين سج اول ڏين انهن کي هاء هاء جوڳيئڙا جهان ۾ نوري ۽ ناري جوڳيئڙا جهان ۾ نوري ۽ ناري ٻري جن ٻاري آئون نه جيئندي ان ريء سڀني ڏسندڙن کي پروگرام رامون. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي نمسڪار هجي. سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. ۽ هي جيڪو ڇنڇر جو ڏينهن هجي، ڇنڇر جي ڏينهن تي صبح جو اسان ڏهه کان 12 اوهان سان گڏ هجون. ڏهه کان وٺي ٻارهين تائين رامو ۽ راڌا اوهان سڀني جي خدمت ۾ هر ڇنڇر آچر حاضر ٿيندا هجن. پر صبح جي ٽائيم ۾ صبح جي پهر ۾ هر ماڻهو جي اها سوچ هجي هڪڙا ماڻهو پنهنجي آڌار جيئندا هجن، هڪڙا ماڻهو سڀني لاء جيئندا هجن، هڪڙا صرف رڳو پنهنجي پاڻ لاء جيئندا هجن. ۽ مزو ان ۾ هجي جڏهن اوهان ٻين جي لاء جيئندا هجو. ۽ ٻين کي جيئاريندا هجو، ٻين جو خيال رکندا هجو، ٻين جو حوصلو وڌائيندا هجو، ٻين کي تعليم ۾ اڳڀرو ڪندا هجو، هنر ۾ اڳڀرو ڪندا هجو ۽ دنيا ۾ جيڪي ڏکيائيون هجن انهن مان انهن کي ڪڍي ڪري اڳيان وڌندا هجو ته جو اهي ماڻهو اوهان ڪم. جو حال هجي هڪ ٻئي جي ضرور ڪم ايندا هجو، ڇو ته هڪ ٻئي کان سوا جيڪو هجي ماڻهو اڌورو لڳو پيو هجي. پر ڀٽائي سائين چيو هجي ته تون حبيب تون طبيب. واه واه. تون حبيب تون طبيب تون دردن جي دوا. واه واه. جانب منهنجي جيء ۾ آزار جا انواع. صاحب ڏج صفا ميان مريضن کي ته جيڪي گهر ۾ ڏکيا هجن ۽ دنياداريء ۾ ڏکيا هجن انهن جو مالڪ ئي هجي انهن جو طبيب اهو ئي هجي ۽ اهي پنهنجي حوصلي سان جيئندا هجن مالڪ کي چوندا هجن پناهه ۾ رکندو هجين هن درد مان اسان کي ٻاهر ڪڍندو هن درد کي دور ڪندو هجين پوء اهي پنهنجي حوصلي آڌار جيئندا هجن. ۽ اهو جيڪو ڏاتار هجي اهو بيشڪ جيڪو هجي اوهان سڀني جو جيڪو هجي مالڪ هجي ۽ اوهان کي تڪليف جيڪا ايندي هجي انهي مان به هو مالڪ ڪڍندو هجي، جيڪڏهن ڪا بيماري بڙي ايندي هجي ته به هو مالڪ صفا ڏيندو هجي، هو ته ڏاتار هجي، هن جي ڪهڙي ڳالهه ڪري ماڻهو ڪهڙي ڪندو هجي. سو هاڻي پروگرام جي شروعات ٿي هجي، پروگرام جي شروعات ۾ ڀڙائي سائين جي وائي هجي، هئي هئي. سدائتي سڀڪا بک نه باسي ڪا. سدائتي سڀڪا بک نه باسي ڪا، جيهي تيهي ذات جي جنبش ناهي جاء، مون سين هلي سا جا جيء مٺو ئي نه ڪري. هئي لٿو منجهه لڪن. هي نئين وائي هجي ۽ مهراڻ اسٽوڊيو جي پيشڪش هجي، هي سيزن پهرين هجي ۽ هي سهڻا آواز، سهڻا آلاپ هجن. سسئي چوندي هجي ته منهنجي پنهونء جو پيرو جيڪو هجي، هي لٿو منجهه لڪن هن جبل کان هڃ اڳيان ويندو هجي. سو اها وائي ڏسندا هجو، وائي کان پوء وائي واپس کان پوء ايندا واپس هجون. ايندا هجون، اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. نالي الک جي ٻيڙو تار منهنجو او نالي ڌڻيء جي ٻيڙو تار منهنجو آهيان نندر نماڻي آهيان نندر نماڻي مون کي آڌار تنهنجو نالي ڌڻيء جي. اي هڪ ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ سال هميسان جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي هڪ دفعو ٻيهر وري اوهان کي رام راڌا ۾ ڀليڪار هجي. تون به اهو هجين جيڪو بٽڻ کان بنا ريڊيو وڄندو هجي تون به اها هجين. اڃا ڪو الو ميان ڪو ڀلو ميان ڪرڻو ڪهڙو ريڊيو وڳو هجي. اها تون اڃا مان ۽ اڃا چان ته ڪو پاڻ هڪڙو. کيسي ۾ هي هڪڙي جيڪا هجي ايم پي ٿري کڻو بيٺو هجي. اها سڄو ڏينهن جيڪو هجي وڄندي هجي. وڄندي هجي. هاڻ وري اسان جو رڍو هجي هو وات نه هجي رڍو هجي. پوء اڃا هيئن ڪري چيو هجي ته الو ميان ڀلو ميان ڪندو هجان ته هيڏانهن معنيٰ اها چپڙي مٿي ۾ هاڻي الو ميان ڀلو ميان ته ڪيو هجي اڃا ڇا ڪندو هجي. اوهه مائي صبح صبح جي ٽيم سان الو ميان ۽ ڀلو ميان ڪندو هجان ائين نه هجي جو جهڙو. سڄو ته ڳائي گيو هجي باقي هاڻ سڄو ڇا هجي ڪاٿي. ٻيو پاسو رول جو اڃا وڄائي سڏي. اڃا هاڻي وڃي مس ڪو هينئن سر کي چاڙهي هينئن مٿي درياء وانگي ٿورو موج ۾ ڪري هينئن ڏاڍو هڻو موج هجي. هاڻي هن جو آواز هجي ته اچي. درياء جي موج جهڙو. ته هاڻي اچي. ڳالهه ڪندو تون هجين. ها. کل وري مون کي ڇڙندي هجي. بس مون چيو اڃا موج ۾ هجان ٺڪريون اچي جهڙيون مٿي ۾ لڳيون هجن بس. ها اسان هاڻي مٿ ۾ لڳون. مٿي ۾ هي نه ڳالهه هاڻ اسان جي مٿ ۾ توکي لڳي. اي مٿي ۾ ڪو نه لڳي. تنهنجو دماغ سوچڻ وارو هاڻي رهيو ئي نه هجي. ها ها ها. هاڻي ڪهڙي ڳالهه کي سوچيندا هجون. بس دماغ. ڪهڙو مون کي هاڻ جهاز بڻائڻو هجي، ڪهڙي مون کي ريل ٺاهڻي هجي، ڪهڙو مون کي ٽيڪٽر ٺاهڻو هجي، ڇا ٺاهڻو هجي. اهو هڪڙو دلو، هڪڙو مٽ، هڪڙي گگهي، هڪڙي نادي مون ٺاهي هجي، هاڻ ڪهڙو سوچ ڪندي هجان. هاڻي ته پنهنجي دماغ جا سيل ساڙي راملي جي زندگيء کي به ائين يڪو هتي گهر ۾ اهو چڪ مڪ ڪري ڇڏيو هجي، هاڻي صحيح هجي، تون اهو پنهنجو. ڪو راڌل معنيٰ جيڪو هجي ظلم نه ڪرو هجي، اها هڪ قرب جي ڳالهه هجي. قرب جو جيڪو هجي نه سگهو، اهو وڏو ڏکو هجي. دل جي لڳي سا دل کي خبر هئي دل دانهون ڪري اڙي دل دانهون ڪري توکي ڪهڙي خبر رامون سا ڪري. سا ڪندو هجي ڦريو ڏيندو هجي ڦريو ٿانو ڏيندو. ڌوئيندو هجي ڪپڙا ڌوئيندو هجي ماني جيڪو هجي پچائيندو هجي، باهه کي ٻاريندو هجي، پاڻي جو دلو ڀريندو هجي، ٻيو هاڻي رامڻ کان ڪهڙو ڪم ٿيندو هجي، ڪهڙو تون ڪوڏر وهائين، ڪهڙي تون گڊ ڪڍين، ڪهڙو تون پاڻي جي واري تي وڃين، ڪهڙو توکان ڪم پڄي. ها ها مون کان ڪم نه پڄي، باقي تون سو صبح سان سو ايڪڙ ٻن جي جيڪا هجي گڊ ڪڍي اچي هتي بيٺي هجين. هي هڪ هجي نه زمين جي ذري ٽڪرو هجي نه هي فصل پوکل هجي راڌل هن ۾ توکي چار چنڊ نه لڳائي ڏيندي هجي ڪي راڌل کي راڌل ڪري نه مڃندو هجي ها تون هي سڄي زندگي جيڪو هجي اسان جي ابن جي هي ڏاڏن جي اسان جا پوڙها پڪا پيڙهيون اسان جون گذري گيون هجن اهي وڳا اهي ڇانهه اهي گدرا هن ۾ ته اسان پلي پلي وڏا ٿيا هجون. هاڻي تون پنهنجون ڇانهون، گدرا اهي رکندين، تون صبح سان ڪو نيرن جو سامان تيار ڪندي هج، باقي صبح سان اچي هتي ٽران ٽران ڪرڻ شروع ٿي ويندي هجي. ڏيندو هج ڏوڪڙ، ڏوڪڙ ڏيندو هج. صبح سان فقير وارو هٿ ٽنگيو بيٺي هجين. ها معنيٰ پنهنجي جناني جيڪو هجي پنهنجي مرد کان حق گهري ته اهو فقيراڻي هٿ ٽنگو هجي. اهو رات جو ٻڌائڻ کپندو هجي ته هي سامان نه هجي، هي هجي، صبح صبح سان هن جون شيون ٻيلي ڪٽيون تورو پيون. جيڪو هي وٺي ايندو هجي نه وکر سامان ٿڙو اهو منهنجي ڪم جو نه هجي. پوء راسڻ مون کي ڏوڪڙ ڏيندو هجي ڪي آئون پاڻ وٺي سگهان. پوء ڇا هاڻي. توکي ڪهڙي خبر پوندي هجي. تون رڳو بصرن جا هي ٻه ٽي ڪلو، ٻه ٽي ڪلو هي ٻه ٽالو پوء ۽ اٽو. اهو کڻو بيٺو هجين. پوء هي پتاسن جون ٿيلهون ڀريل هجن، پوء هي جيڪي هجن ريوڙون، پوء هي نقل، پي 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 ڪيليون ان کي ٿرو ڪري وينديون هجن. توکي ڪونه پوي خبر. پوء هاڻي ڪهڙو تون بوسو وٺندي هجين يا کڙ وٺي کائيندي هجين. هاڻي اڄڪلهه بوسو کڙ ته هريل هجي. پوء هاڻي تون اهو وٺي کائين. رات لڳي اهو ياد نه هجي توکي هجي ته پوء هاڻي معنيٰ تون اهو چاري تي هريو. توکي اٽو اهو سامان اهو سڀ وٺجون باقي اهو ڏونگهي ڪسمس پتاسا اهو. او چريا ان ۾ مشالا نريون مشالا اهي جيڪي هجن نه وٺندو هجي. هاڻي مشالي کان سوا جيڪو هجي اهو ٻوڙ چڱو نه ٿيندو هجي. مشالا اکين سان، او اکيون رامڻ جون، او ٻرن مشالا، اکيون رامڻ جون، ٻرن مشالا، او ڪجل رنگ لايو آ، لايو آ، لايو آ. اهو وري اها ڪرو هجي جهڙو پيٽ ۾ وڪڙ پيو هجي هاڻي هو تڪليف ۾ ڦٿڪندو هجي. ها تڪليف باقي هاڻي پنجاب واري حڪومت جيڪا هجي اها چوندي هجي ته اهي ٻوڏ متاثرين کي جيڪو هجي انهن کي هاڻي اسين نباتون پتاسا کارڪون ڏيندا هجون انڌي مون واري سسٽم. کارڪون ڪهڙو نڪاح پڙهائيندا هجن هاڻي کارڪون ورهائيندا هجن. طاقت وٺڻ ذهن دماغ طاقت وٺ اهي کارڪون کائن پتاسا کائن ريوڙيون اهو حڪومت توکي اها ڳالهه نسڪان به ٿيو هجي. ها پوء ان ها اهي ريوڙيون نقل ۽ اهي ڏيندا هجن. ۽ هتي هتي وري ڇا ڏيندا هجن. هتي بشڪوٽ ٻٽا بشڪوٽ ٻيو ۽ ٻيو وري اهو چوندا هجن ته قطار ۾ بيهندا هجو. هتي وري جيڪو هجي اپڻي گهوٽ ته نسار ٿي وئي. بس اهو ڪٿو هجي اهو. سو هاڻي وري هلندا هجو ڀا هڪڙي سهڻي گيت ڏانهن. يا هن جي راڌليء جي کنڌي ته پوري ڪونه ٿيندي، نه ڪو چانهه نه ڪو پاڻيء جو ڪو آسرو هجي. صبح سان نيرانا چڱا لڳندا هجو، اوهان سڀ نيرن ڪندا هجو، چاڪ چلغ ڀلا لڳا پيا هجو. سو اوهان کي وري هڪڙو گيت ڏيکاريندا هجون، ڏاڍو سهڻو هجي. اڄ وري سرمد سنڌيء جو آواز هجي، ان کي ڏسندا هجو، ان کان پوء واپس ايندا هجون. اڃا توهان سان ڪچهرون ڪرون. منهنجي هٿ جو رومال ٻئي ڪنهن کي نه ڏجان منهنجي هٿ جو رومال منهنجي هٿ جو رومال ٻئي ڪنهن کي نه ڏجان منهنجي هٿ جو رومال منهنجي هٿ جو رومال ٻئي ڪنهن کي نه ڏجانء، ساري سانڍي رکجانء، منهنجي هٿ جو. رکجانء، منهنجي هٿ جو رومال ٻئي ڪنهن کي نه ڏجانء، منهنجي هٿ جو رومال. تون چوندي هجين. ان سان بوڊراء گهندو هجي. اي حق ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ ٿال هميشه جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو. هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو حسن ڀرو ۽ سهڻو گذرندو هجي، اوهان خوش هجو ته اسان جهڙو خوش هجون. سو سو ڪنهن ڪنهن ڏينهن اسان چوندا هجون ته ابا اڄ کڻي اهو فون ڪال اوهان جي نه وٺي سگهيا هجون سو انهيء کان به اوهان معذرت ڪندا هجون. ها ها وري جيڪو هجي ايندڙ هفتي جيڪو هجي اوهان سڀني سان جيڪو هجي فون ڪال ته ڪچهرون رنگ رونگ ضرور ڪندا هجون. سو ان سان گڏوگڏ اهو چوندا هجون ته هفتي ۾ ڪو ڪو ڏينهن رڳو ڪلام جيڪي هجن ڀلا ڀلا ڪلام اوهان جي نظر ڪندا هجون ۽ ڪلامن کي ٻڌي يقينن اوهان به خوش به ٿيندا هجو ۽ ڪلام ڏسڻ سان دل به باغ و بهار هيء مند به اهڙي ڀلي هجي جو هينئر سرهه جي مند هجي سو سرهه لاء ته ڀٽائي سائين چيو هجي ته سر نسريا پاند اتر لڳا آء پرين. سر نسريا پاند اتر لڳا آء پرين مون تو ڪارڻ ڪانڌ سهه سين سکائون ڪيون. سو هاڻي جيڪي وڻجاريون هجن، ٻيڙا جيڪي هجن، اهي ٻيڙائتا جيڪي هجن، اهي ٿڌ ۾ سمنڊ جي رستي ويندا هجن شڪار ڪرڻ، ڇو ته سنڌوء ۾ وري پاڻي گهٽ ٿيندو هجي ته پوء هي سمنڊ جو رخ ڪندا هجن. پوء اتي اهي تياريون پنهنجون ڪندا هجن، ٻيڙن کي ٺاهيندا هجن، ٻيڙائتا پنهنجي تياري ڪندا هجن، انهي تي اهو ڀٽائي سائين سر چئي ڇڏيو هجي، پر اسان کي گهر ۾ وري جيڪا هيء جيڪا هو وڻجاريون هجن، هي سدوري مٿي ۾ اسان کي لڳل هجي، هو وڻجاريون هجن، هيء وري. راڌل به چوندي هجي ڪه هيل نڪرندو هجين، وري جيڪو هجي 12 مهينن کان پوء موٽندو هجين، پر ڪمائي ڪرتي هيئن جيڪو هجي ڇٻا ڀري ايندو هجين. هو ته ونجهارون جيڪي هجن موڪلينديون هجن ته انهن جا وري ور ويندا هجن ته ڪمائي ترتي وري جيڪو هجي کڻي پوء پڄندا هجن. تون ته نڀاڳا نڪرندو هجين واپس اچي ته ٺلهو هڪڙي سڳي به نه آمولا وٺي ايندو هجين. ها سڳيون پائي پاڻ ٺلهه ته ڪهڙو ڀلا انهي کان چڱو ڪا هڪڙو ڇلڙو ڪا منڍڙي به نه وٺي ايندو هجين ڪو مساڳ ذري نه وٺي اچين ڪو ڪجل ذري نه وٺي اچين ٺلهو ئي ٺلهو سگهو منهن کڻي اچي منهنجي سامهون بيهندو هجي. هاڻي سرخي، ڪجل ۽ پائونڊر انهي منهن تي ٺهندا هجن. ها ان منهن تي نه ٺهندا هجن. ڇو ڇا ٿي گيو هجي. نه نه ڇا ٿي گيو هجي منهنجي منهن کي. هاڻي اهي انگل ڪرڻ تو وارا به ائين ئي هجن. ها ائين ئي هجن. باقي تون ته پاڻ کي اصل حسن جو مجسمو سمجهندو هجين ها. نه نه هاڻي توکي اهي سرخيون. ڏيڪرو هجين اڃا اڃا مس ڏيڪرو هجين ها. هاڻ اهي سرخيون برخيون توکي ڪجهه نه ڪنديون هجن، بس ريگمال هجي اهو هڻي جان ڇڏائيندي هجي. ريگمال هڻندي هجان. ها ها هتي ته اهي گهنجل هندا هجن. ريگمال ڇا هجي؟ هي جيڪو هڻندا هجن هي ڪٽ لاهيندا هجن لوهه ها ها سولو ٿيندو هجي اهو اهو عقل ڳالهائيندو هجي. عقل ڳالهائيندو هجي هي هت گهنج پئجي ويندا هجن هاڻ ريگمال هڻندي هجي هاڻ سرخيون هڻندي هجي. نه هي منهنجو منهن هجي ڪهڙو ڀت تي چونو لڳل هجي. چونو هجي هاڻ ريگمال هن کي. لٺ هڻندي. ها ٻيو هاڻي هن کي سرخيون تون وري هوڙ ڳالهيون جيڪو هجن نه ملي نه ڪندو هجين. ڪهڙيون ڳالهيون ڪرون ها اهڙيون اهڙيون ڳالهيون نه ڪندو هجين. ڪهڙيون مون نه. معنيٰ هي چڱو ڀلو جيڪو منهنجو هي بلڊ پريشر ٿورو لڳو پيو هجي پنهنجي جاء تي هجي ان کي جيڪو هجي هيئن جاء کان ٿڙي ڇڏيندو هجي ٻيلي اهو نه ڪندو هجي. هاڻي توهارو بلڊ پريشر به ڪنهن ڪم جو ڪونه هجي. ها ڪم جو نه هجي ۽ جيڏي مهل چڙهندو هجي ته رامڻ کي بيهڻ جي جاء نه لڀندي هجي ڪي ڪهڙي ڪنڊ ته بيهندو هجان. ڀائي جي هاڻي توهارو بلڊ پريشر مٿي ويو ته وري موٽندو به نه هجي. هاڻي ايترو ٿي ويو هجي تون اهو زندگي ۾ ڪري وري واپس نه موٽندو هجي. هجي. واپس نه موٽندو. پوء ائين ته نڀاڳا نه چوندو هجي. ها ها. چريو هجي دماغ ڦريل هجي. رات لاء چوندي هجي سچ پر ڀلي لڳندو هجي هاڻي نه مچ. تون هين هين ويهي هين هين ڪندي هجين ته مان سوچيندو هجان هن جو بلڊ پريشر هاڻي آخري تار کان مٿي چڙهڻ وارو هجي. اها خواب نه ڏسندو هجين. پوء اهو بهانو رات لاء جو بلڊ پريشر چڙهڻ جا جيڪي هجن خواب نه ڏسندو هجين. اڃا پنهنجي ليول ۾ بيٺي هجان. ليول ۾ بيٺا. ها ليول ۾ هجان. هاڻي تون لئي تي چڙهي بيٺي هجين ليول ۾ بيٺي هجين هاڻ گهر ۾ بيٺي هجين هيٺ. معنيٰ چوڻ جو مطلب اهو هجي ته پنهنجي پيرن سرن پنهنجي هيئن بيٺي هجان. پوء مون ڪهڙو پوء هي ڪو تون ڪونهين لٺڙي ته کڻي مون کي ائين گهمائيندو هجين ڪو ريڙهي ته مون کي وٺي گهمائيندو هجين اهي خواب نه ڏسندو هجين. مون ڪهڙو چيو تون ڪانويلي هجين وڻ تي چڙهيو ويٺي هجين ٽران هاڻي وري ٽران هيئن ڪندي ڪري هجين. هيئن نه ڏسندو هجين جهنگ ٻلي وانگي مون کي. ها جهنگ ٻلو هاڻي هيڏانهن وري ٻلڙي ڏسندا هجو هاڻي جهنگ ٻلو وري ٻلڙي جهنگلي ڏسندا هجو. ها ها ٻلڙي هاڻي بس هاڻي گهڻو ڳالهايو هجئي. هاڻي جهنگ مان وري. وري جو راڌل لٺ کڻندي هجئي نه. ها. پوء وري خبر پوندي هجئي. پوء هاڻي جهنگ ٻلا، پوء ٻلا، اهي پوء لومڙيون، اهي سڀ ڇا ڪو چڙيا گهر ۾ بيٺي هجي، جا جو لومڙيون، هاڻي لومڙا ۽ جهنگ ٻلا، هاڻي هاڻي بس، هاڻي بس، گهڻو نه ڳالهائيندو هجين. هي اڃا ڏسندي هجان، محبت قرب ۾ هلندي هجان، هن جو مقصد اهو نه هجي. اهو ليکي ۾ هجي، جناني هجي ته ڪهڙو ها، جناني هجي ته جناني کي مرد جي مرضي هجي. جيئن وڻي تيئن هيئن جيڪو هجي کائيندو هجي ها. ڪهڙا ڀينڊ هڻا هجن ۽ ڪهڙو منهن ۾ ريگمال هڻو هجئي مان. ريگمال هڻندو هجي پنهنجي منهن کي اي رندو هڻي ڪجهه گهٽ ڪندو هجي يا صحيح ڇڪري هجي. من ۾ ٻوٿ هڻي پهتو هجي. سينهن جا منهن هجن، سينهن جا منهن هجن هيئن ڏسندي هجين ته سينهن هجن هيئن ان قريب هينا ٿڌ ۾ وري هينئر سينهن ملهه ۾ ملهه ۾ لهندو هجين ملهه ۾. ٻڌندو ته هجي نه شينهن ۾ وري ٻيو به هڪڙو عيب هجي اهو وري به ياد رکندو وري هجي. ڪهڙو هجيس. اهو هاڻي مان ڇو ٻڌائيندي هجان هي پاڻهي سمجهڻ وارا سمجهي گيا هجن. شينهن ته سينهن هجي نه ها سينهن ۾ شينهن ڪهڙو ته عيب شينهن هجڻ هجي. سينهن جي مرضي هجي ته اهو ننڊ ڪن جا ويٺا هجن سينهن واهه کي واهه ڪهڙو جو شينهن هجي. ها پوء سينهن کي شينهن ڪهڙو هجي اهو. رکندي هجي صحيح هجي ها. هونء چوندي مان ڪهڙو لام لئي جي لٺ تي هلندي. پاڻ ته ڏسندو هجي. هاڻي نه ڳالهه نه ڳالهه جو منهن نه سر. هرو ڀرو اها ٻٽري ڪڍو بيٺو هجي. هونء چئين ته ڪهڙي مان تنهنجي لٺ تي هلان هاڻي ٻئي هٿ لٺ تي رکيو بيٺي هجي مون جري اها گهٽ لٺ ڪرندي. جيڪا هجي نه چريا لٺ ماڻهو ڪتي ٻلي لاء کڻندو هجي ته ڪو ڪتو ٻلو آڏو نه ايندو هجي. پوء گهر کان ٻاهر ويندي هجي ٿورو تڙي پوء موٽندي هجي نه پاڙي گهر اوڙي کان جا. ٻاهر وڃڻ جي ڪهڙي مون کي ضرورت هجي. اها ڪهڙي ضرورت هجئي تنهنجي هاڻي تون لٺ جي ٽيڪ تي صحيح هجين. هاڻي ابا اوهان وري اهڙو هڪڙو سهڻو گانو ڏسندا هجو جلال چانڊيي جو آواز هجي او نه ٿي ننڊ اچي تنهنجي فڪر ۾ ڏئي باهه ويو آ جگر ۾. سو اهو ڏسندا هجو انهي کان پوء واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪندا هجون. او جمالو بابا جمالو او جمالو جاني جمالو. او منهنجو جمالو جتن سان. او جمالو. منهنجو ٿڪي آيو خير سان. او جمالو. آهن سهڻا ماڻهو سنڌ جا. او جمالو. آهن سهڻا ماڻهو سنڌ جا. جمالا. جمالو. منهنجو کٽي آيو خير سان. او جمالو. آهن سهڻا ماڻهو سنڌ جا. او جمالو. اسان کي سنڌ تي ڏاڍو ناز آ. او جمالو. اسان کي سنڌ تي ڏاڍو ناز آ. او جمالو. او جيڪو سکر واري پل تي. او جمالو. ته ناظرين هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندا هجون پنهنجي پروگرام رام راڌا ۾ سال همستان جت رهندا هجو خوش ۽ سلامت رهندا هجو هر وقت گلن جيان مسڪرائيندا هجو هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو ڇو هجي. ته هي جيڪو ٽائيم هجي سرء جي مند هجي هن ۾ خوشيون پوء ٻني کيڙڻ پوء جيڪي ڪم ڪاريون ڪرڻ خوشي خوشي منجهان ۽ وري جيڪو هجي جن اڱڻن تي شاديون ٿينديون هجن گهوٽ لائون لهندا هجن ۽ جيڪو هجي لاڏا، لوڪ گيت اتي هلندا هجن، گانا ٻڌبا هجن، ميندي جي رسم ٿيندي هجي، سيجون وڇائبون هجن، وري هي انهن جي لاء به جيڪو هجي اسان هت جهومر پاتي هجي. پر هيء جهومر ان لاء به هجي ته سنڌوء جي وهي اچڻ جي خوشيء ۾ جيڪو هجي، هينئر جيڪي زمينون هجن اهي سيراب ٿينديون هجن، هاري هر ڪاهيندا هجن، فصل جي تياري ڪندا هجن ته اها هڪڙي خوشيء جي ڳالهه هجي، ٻالڪ اسڪول ڏانهن ويندا هجن، پوء اهڙو ئي هڪڙو مهراڻ ٽي وي جو. ۽ سڄي سنڌ جيڪا هجي هن وقت جيڪو هجي مڇي مانياري سائي هجي. سائي لڳي پئي هجي، ها، پوء. ساوڪ ئي ساوڪ هجي. پوء ٿر هجي يا اتر هجي اهي سڀ جيڪي هجن هڪ ساريڪا ۽ درياهه جي ڪنڌيء جا ائين سمجهه ته ٿر به ڪنڌيء تي هجي ته هي ئي پاسو به ڪنڌيء تي هجي سو سمنڊ ۾ به جيڪا هجي مهاڻن جي خوشي هجي، مڇي مرندي هجي، پلو مرندو هجي سو ان خوشيء تي جمالو هجي جيڪو مهراڻ ٽي وي جي جيڪي رنگن جي هجي اها عڪاسي ڪندو هجي سو اهڙو ئي جمالو هجي پوء درياهه تي پوء ان ۾ مون به ان حصو ۾ وري ورتو هجي. اسان به ان ۾ خوشي جو اظهار ڪرو ها هجي. ها سو ان ۾ سڄا رنگ هجن هو جمالو ۾ اهو ڏسندا هجو ان کان پوء خبرون هجن خبرن کان پوء واپس ايندا هجون. اڃا توهان سان ڪچهريون ڪيون. ايندي چوني آء، ويندي چوني ويهه. ايندي چوني آء، ويندي چوني ويهه، ڇڏي سارو ڏيهه، اڱڻ اچجي انهن جي. هڪ دفعو ٻيهر ڀليڪار چوندو هجان اوهان جي پنهنجي پروگرام رامو. راڌا جي طرفان به اوهان سڀنين کي ڀليڪار هجي، نمسڪار هجي. سال هميشه جت رهندا هجو، خوش ۽ سلامت رهندا هجو، هر وقت گلن جيان مسڪرائيندا هجو، هر ڏينهن اوهان جو خوشين ڀريو ۽ سهڻو گذرندو هجي. سو اڄ جيڪو ڇنڇر جو ڏينهن هجي، هي جيڪي رنگ هجن اهي يقينن اوهان کي پسند آيا هجن. پر هن رنگن ۾ جيڪو هجي، ڇنڇر ۽ آچر تي جيڪا ڪچهري ٿيندي هجي، ان ۾ اوهان شريڪ ضرور ٿيندا هجو. پر اڄ وري اسان رکيو هجي ته چونڊ ڪلام جيڪي هجن ۽ خوشين جا جيڪي رنگ هجن، اهي اوهان کي ڏيکاريندا هجون. جيئن گذريل هفتي اوهان کي پوري هڪڙي ٻئي ملڪ جي سڄي ڪهاڻي کڻي اوهان کي ڏيکاري ۽ ٻڌائي هجي، پر هن جيڪو جمالو خبرن کان اڳ ئي ڏٺو هجي، ان ۾ پوء تعليم جي به ڳالهه هجي، سنڌوء جي به ڳالهه هجي، خوشيء جي به ڳالهه هجي، هاري ناريء جي به ڳالهه هجي ته جمالن جي ته وراڳين جي به ڳالهه هجي، سو اهي جيڪي رنگ هجن، هينئر سرتيون اسان جون ڀينرون هنر ڪنديون هجن، ڏس ته ڏڌ ولوڙينديون هجن، خوشيء جا وچان هجن، ۽ هن ۾ مالوند پيرن ماڻهو. فقيرن جي به ڳالهه هجي، ڌرتي جي به ڳالهه هجي، فصل جي به ڳالهه هجي، ساوڪ جي به ڳالهه هجي. سو چوندا هجون ته ابا مينهن به مندائتا ڀلا ۽ پٽڙا به جيڪي هجن وقتائتا ڀلڙا، سو اهي جيڪي پٽ هجن، نياڻيون هجن، انهن سڀني کي اوهان پڙهائي لکائي ڪري اڳڀرو ڪندا هجو ته توهان به اڳڀرا ٿيندا هجو، انهن جي خوشيء ۾ انهن جي ڳالهه ۾ جيڪو هجي اوهان کي خوشي ٿيندي هجي، ڇو ته هي جيڪي ڏينهن هجن اهي اولاد کي پڙهائڻ جا ڏينهن هجن، اڳتي وڌڻ جا ڏينهن هجن، هينئر جيڪي دنيا هجي اها اي آء جي دنيا اچي وئي هجي، هي سينس ۽ ڪمپيوٽر جي دنيا اچي وئي هجي، هاڻي جيڪي وڏڙن واريون ڳالهيون هجن نه، اهي وڃي ڳالهيون انهن ۾ قابو ۽ هن ٿينديون وڃن. وقت وري جيڪو هجي ماڻهو ڪنهن جو محتاج به نه هجي. ماڻهو کي پنهنجو ذهن جيڪو هجي اهو هر وقت تيار رکڻ کپندو هجي ته پوء ائين سمجهندا هجو ڪي اوهان کي هر جڳهه تي ترقي ملندي هجي ۽ اوهين ناڙو ڪمائيندا هجو. اوهان تي ڏکائي نه ايندي هجي، غربت نه ايندي هجي، تڪليف نه ايندي هجي. هينئر جيڪو هجي معنيٰ جيڪو ڪمپوٽر جو دور لڳو پيو هجي پنهنجي ٻالڪڙن کي جيڪو هجي تعليم ڏيندا هجو سا اهو ڪرين. ميڊم هتي بيهندي هجي مان به جهڙو هاڻي. انهن کي تعليم ڏيندا هجو انهن کي هنر ڏيندا هجو انهن کي ڪمپيوٽر جي تعليم سيکاريندا هجو. ۽ انهن کي نسن پتن کان جيڪو هجي پري رکندا هجو، انهن جي ڀلي تربيت ڪندا هجو. هاڻي مان به جهڙو اهو سرڪس ۾ ڪم ڪندو هجان، هاڻي مان وري ائين ٺڙڪائيندو هجان ته ميڊم جيڪا هجي اها ايندي هجي ته پوء. وري سرڪس ۾ تنهنجو ڪهڙو ڪم هجي؟ اڄ ميڊم آئون به تار تي هلندو هجانء، تار تي. هل، هاڻي هي مڙس تار تي هلندو هجي، وزن ڏٺو هجئي پنهنجو. اڄ تار تي هلندو هجين، ڏسندي هجين تار تي ميڊم، تار تي هٿ ڪڍي هلندو هجين. اهو ائين نه ٿيندو هجي، معاف ڪندو هجين. ڇو؟ اها هڪڙي سنهڙي تار هجي، هڪڙي هن پاسي ٻڌل هجي، هڪڙي هن پاسي ٻڌل هجي، پوء هن تي جيڪو هجي ان سنهي تار تي پوء ماڻهو هلندو هجي يا ڇٽري کڻندو هجي يا ڪهڙي ڪا شيء کڻي، هاڻي زمين تي پئي هجي هي رسي، هاڻي ان تي مڙس هلندو هجي، اهڙو ڪنهن ٻئي کي ڪرتب ڏيکاريندو هجي. ميڊم اهو ڀت ڪمزور هجي تو وانگي ڀت ڪمزور هجي هاڻي جيئن تنهنجو دماغ اهو هتي هڻي ايندو هجي. اهو ڇٽري رکڻ مان لٺ هٿ ۾ رکي هلندو هجي ۽ رسندي هجي. هاڻي هي ٽيڪنيڪل ڪم هجي تنهنجو، ٻڌي مرندو هجي. لٺ هليو ٿو وڃان تان آهي ته لٺ زمين پوي. تي پئي هجي ها جيڪو هجي ڪپڙي جي رسي هجي زمين تي پئي هجي ڪهڙو تو اصل تير ماريو هجي. پوء هو تار تي هلي مان رسيء تي هلندو هجان. اها لوهه جو ٿنڀو هتي لڳل هجي هڪڙو ها هڪڙو هن لوهه جو پاسي کنڀو. هجي ان تي لوهه جي سنهي تار لڳندي هجي اڇا غريب. اهڙو هاڻي همو به ڏٺو هجي اهو ٿرڪٽ. ها سرڪٽ ڏٺو هجي ته پوء هي مان ته هيٺ بس راڌل کي ائين سمجهندو هجي جهڙو جهنگ مان آئي هجي. اهي به سڀ ڪرتب راڌل ڏٺا هجن. جهنگ مان آئي هجي. جهنگ مان تون سمجهندو هجين. نه نه آئي هجي جهنگ مان. جهنگ مان آئي هجان. سياڻي هجان عقل هجي تڏهن ته اهو تنهنجو من پڪڙو هجي مون هاڻي آء تون اسان کي چريو بڻائيندو هجين. مون سمجهيو هاڻي اهو جهنگ مان آئي هجي، درياهه ۾ لڙهي اچي آئي هجي، الائي ڇا ته مون چيو. اهو به شڪر ڪندو هجي، درياهه ۾ به جيڪي لڙهي ايندا هجن، اهي به خوش نصيبن کي ملندا هجن ئي. ٻيو ڇا هجي. هل ڙي راملا، هل ڙي راملا. ها هاڻي راملو خوش نصيب ٿيو هجي، مڊ مان اچي مٿي ۾ لڳي هجي، هاڻي راملو. اهو مڊ ۾ ڇا هجي؟ ها. مڊ ۾ ڇا هجي؟ مون چيو مٿي جو سور هجي. راڌل چوندو هجين، راڌل راڻي چوندو هجين، شهزادي چوندو هجين. چڱو ڀلا ها. هن کي هتان. ملڪه چوندو هجين. ٿورو پوئتي ٿيندي هجي، مڊ ۾ ٿورو پوئتي هن کي قابو ڪندي هجي تان هتان وٺندي ته هجينس. هاڻي متان متان انهن ۾ ٻڌي وري مٿان چڙهندو هجي هن تي. هاڻي مڙ. ٽنگون ٻانهون نه ڀڄنديون هجن. هل ڀلا مان نه. هٿ ئي نه جڙندو هجي. مان نه هلندو هجان تون هلي هن تي ڏيکاريندي هجين مڊم. اسان ته اهو تير هڻون ئي ڪونه. هاڻ تون هلي ڏيکاريندي هجين ڀلا هاڻي. اهو ڊاڙ ۽ تير به تو هنيو هجي ته هاڻي تون چڙهندو هجين ته خبر پوندي هجي. تون نه چڙهينس نه، نه هلي هجين نه. تون هلندو. هاڻي ڏسندي هجين تون. هي ڪرتب اسان جا ڏسندي هجي جڏي هتي هاڻ حال ٺيڪ هجي. ڏسندي هجيانس ڪيئن هلون معنيٰ ڪيئن هلندا هجون تار تي ناڙيء تي جديد قسم جو هينئر هاڻي هاڻي راڌ نه ڳالهائيندي هجي. اصل ۾ ڳالهه اها هجي تو ۾ شرم حياء جي جيڪا هجي نه ڪمي هجي. ڇو؟ ان کي ٿورو برابر ڪندو هجي. هاڻي هن ته ته اهو ننڍڙو ٻار به هلي ويندو هجي. هن ته تاج ننڍڙي کي بيهاريو اهو به هن تي هيئن پار ڪري ويندو هجي. هلندي هجي. ڪهڙو ڏکو. تاج رنڌڙي کان تون سڄي هجي هلي ڏيکاري. ها راڌل جي جڏهن جڏهن راڌل جو ٽيم ايندو هجي ته اها مٿي ٿيندي هجي ۽ تارو ٽيم هجي ته اها هيٺ هجي. تون ڇا راڌل کي ائين سمجهيو هجي. تون به ڇا اکين ۾ سرمو وجهڻ آئي هجين. تون اکين ۾ اسان کي سرمو وجهڻ آئي هوندي ها نه. هلي ته ڏيکاريندي هجي هاڻ تاجر آنڌڙي ايندي هجي چڙهندو هجي هل ها هل ها ها ڇو نه هجي بس ويهه چري هجين ڇا تک هي ڏسندا هجو ابا هلندا هجو هي ستار تي هلندا هاڻي اهو اهو تون ڪرتب ڪيو هجي اهو ڪرتب هجي توکي هاڻ ڇا هجي توکي رهندو ڪرتب کي ڦٽائيندي هجي توکي ڪهڙو تو ڪرتب ڪيو هجي. راند ۾ توکي هلڻ ايندو ئي نه هجي کيڏندي هجي توکي راند ئي نه ايندي هجي ان کان چڱو هجي. اهو ڀلجي به جيڪو هجي نه ڪرتب نه ڪندو هجي متان ائين ٽنگون ٻانهون نه ڀڃائيندو ان کان هجي چڱو هجي. اهو نه ڏسندو هجي. سسٽم کي به رڳو مون کي ئي ٺاهڻو هجي بس. زيان ڪرين رڳو زيان ڪرين. زيان واري ته گهر ۾ هجي. هاڻي رکندو هجي ڌوڙ ٿيندي هجي نه مان نڪ ۾ وڃي مون کي زڪام ٿئي. ها سي هونء سو گهر ۾. وڃي رکندو هجي سڄو ڪن کڻي اچي پهتو هجي. هونء جھڙي شهزادي گهر ۾ ويٺي هي هي هجي. کڻندو هجي هي سڄو گهر ۾ ڪن کڻي اچي پهتو هجي. هاڻي هي به ڪم هلو ڪندو بابا هجي هلو وڃان ڪنو تنهنجا ڪم هلو هجي. هلو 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 هتان هلو ٻارو هلو هتان هي گهر ۾ ڪنو کڻي اچي بيٺو هجي. هلندا ڇا صفائي هلندا هجون. صفائي ڪري پوء ايندا هجو. صفائي ڪري ايندا هجون. پير. تنهنجو ڪم هجي ڦٽائيندو هجي راڌل رڳو ميڙيندي هجي. ها ها ميڙيندي هجي اصلي وڏو ڪمال ڪيو هجي سوڀا وري هاڻي هلندا هجون هڪڙي سهڻي گاني تي هلندا هجون سو گانو وري ڀلو هجي شيدي بادشاهه هم بادشاهه جيڏانهن پير تيڏانهن خير. سو اهو ڏسندا هجو انهي کان پوء واپس ايندا هجون اڃا تان اسان ڪچهريون ڪيون. او دل جي لڳي ڇا دل کي خبر هي دل دانهون ڪري اڙ دل دانهون ڪري مون کان ٿي نه تون پري هي مون کان ٿو نه پري. جري گهٽ منهنجو هانء ڏاريو هجئي، ڇا ٿيو هجئي نڀاڳا نپٽا. مان هيڏي ڏسندو هجان، تون ڪيڏانهن اچي منهن ۾ پئي هجين. منهن ۾ پئي هجان، منهنجو پنهنجو گهر هجي، توکي اها خبر هجي ته راڌل جو ٽيم هجي اچڻ جو. ها ٽيم هجي اصلي جو بس تون مٿان ڪرندي هجي هاڻي ٽيم هجي تون ٽيم هجي منهنجو ٽيم هجي. تنهنجو ٽيم هجي چانهه ٺاهڻ جو. چانهه ٺاهڻ جو. ها تون وڃي چانهه. ۽ تنهنجو ٽيم هجي ڪو وکر وٺي ايندو هجين. تنهنجو ٽيم ئي هجي ڏوڪڙ منهنجي هٿ تي رکندو هجين. ڀٽائي سائين چيو هجي ته وکر سو وياء جو پئي پراڻو نه ٿئي. وکر سو وياء، جو پئي پراڻو نه ٿئي. سو اهو وکر منهنجو اهو پيو هجي، ريوڙيون، نقل، پوء اهي سڀ شيون پيون جيڪي خراب ئي نه ٿينديون هجن، هر وقت اهو پيو هجي. اهي مينهن وٺا هجنئي، سڄو هيئن ٿي ڳيا هجنئي، رجي گيون هجن، هاڻي اهي ڪم جون نه رجي هجنئي. ڪونه، اهي به ويٺي هجي تي کائي ويندي هجي پاڻ، پوء وري چوندي هئي رجي ويندي هجي، هاڻي رجي ويندي هجن. هاڻي اهي شيون ڪي رجڻ واريون هجن. مون کي اهي جيڪو هجن مٺاڻ سان لڳي نه. ها ها تون سو اصل. لڳي نه اڃا ڪا چهر پئي هجي ڪا دال پڙو هجي ڪو هي جيڪو هي هجن ڇا چون هي مڱ ڦرون هجن. تون هتان ڇڏ توکي توکي. اهي جيڪو هجي راڌل کائيندي هجي. تون هل ته انهن اهي مائٽ جيڪي آفريڪا ۾ ويٺا آهن توکي اتي وٺي هلي ڇڏيندو هجان اتي. نه هي چريو هجي دماغ ها اهي جيڪي خراب سڄو هجي. ڏينهن تير ڪمان ۾ هٿ کنيو وٺندا هجن نه. هي هزاري هجي ري. ها ها. راڌل جو اتي هينئون ڏري پوندو هجي. پوء تنهنجا وار به ائين گهنڊي گهنڊي وار هجن ائين هجي سڄي اي جيڪو هجي ڪيئن ڪري هي جون وارو قصو ٻڌائيندو هجي. ڪهڙو؟ هي جون ڪڍڻ وارو. هاڻي جون وري پوء اهي جون ڪڍڻيون پونديون تون هجن. ڳالهه مون کي اهو ٻڌائيندو هجي. هڻ ته منهن سو هل جون ته راڌل جي منهن جيڏي هيڏي ڪڍي کڻي ڏيکاري هجيس. ايڏي؟ ها ها تنهنجي منهن جيڏي. منهنجي منهن جيڏي. ها ها پڇانس ته گهڻو عرصو ٿيو هجئي مائي اهو ڪنگي نه ڏني هجئي. ٿيو لو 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 مون چيو هاڻي لو لو الائي ڇا هجي پوء وري هن ڀائي چيو ته اس ني جو هي نه يي ڪنگي منگي ڪرتي نهين هين ايسي هي هوتي هين. هو ڀلا هو ڀلا ائين ڇو ٿيندو هجي؟ اتي پاڻي درياء جيڪو وهندو هجي اهو به سمجهه جھڙو سون جو پاڻي هجي. سون جو هجي. ها پر ٿورو هجي. ضايع نه ڪندا هجن. پاڻي ٿو اهي وري پوء پنن مان جيڪو پاڻي ڦڙو ڦڙو ڪري نه اهو اهو پاڻي کڻي پيئندا هجن معنيٰ اڃ تي رهندا هجن. پوء سياري جو ڪپڙو به ڪونه، پوء اها کل جيڪا ڀولڙي جي، پوء شينهن جي کل آئي هجن، اهو پٺن تي پايو هلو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  سڄو ڏينهن بس ائين ڪندا وتندا هجن، هلندا هجن. پوء ٻار به اهڙا حسين هجن، مون چيو سڀ جهڙا راڌلي جا مائٽ هجن. ها ها سهڻا هجن. اهڙا سهڻا، مون چيو راڌلي جا مائٽ. ڪارا لڳا پيا هجن، سهڻا هجن. ها مون چيو راڌلي جا ڪٿا، مون چيو اهي سڀ هجن راڌلي هٽ هت ڇڏي ڏيانس مون چيو راڌلي. پر اهي وري مون کي ڏاڍا وڻندا هجن ملوڪ لڳل مون کي. ملوڪ هجڻ گهر ۾ ڪانء اچڻ جي ضرورت ئي ڪونهي سڄو لو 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 لو. اهي توکي مالڪ پنج جي مالڪ جي خلقل هجي. ها خلقل هجي. ها اهو به مالڪ جي خلقل هجي. توکي پر هلي ان تي نه ڪندو هجي. پوء توکي اتي هلي ڇڏي جانء خلق تون هلي انهن جا ٻار رجهائيندي هجين رڳو مان انهن جنانين جون جون ڪڍندي هجين تون هاڻي ٻئي ڪم جي ته هجين نه هجين. ڪڍي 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 ٺڪر سان ماري. زندگي منهنجي ختم ٿي ويندي جي هو جون نه کٽنديون هجن. هتان ٻه ٽي سرون کڻي ويندي هجين، جون ڪڍي وري سر سان ماريندي هجين، هٿ سان ته ڪونه مرنديون هجن. هٿوڙو ڇو نه کڻي ويندي هجين. هٿوڙو کڻي ويندي هجين. وري ٻيو راڌلي ڏٺو هجيم ته هڪڙا ماڻهو هجن، انهن ننهن ڪونه لاٿا هجن، سو اهو گنيز اهو بڪ ورلڊ جيڪو هجي، ان ۾ ننهن هجن. او ننهن هن منهنجي لٺ کان به وڏا ننهن هجن. مون چيو هل. راڌلي توکان وڏا نه هجن هنن جا. اهو پوء ڪيئن ٿيندو هجي؟ اهي هلندا هجن نه ائين سڄو کنيو هلندا گنيز بڪ ۾ رڪارڊ ڪيو هجن. مون چيو ڀاء مون به رڪارڊ قائم ڪيو هجي. تو ڇا وڌايو هجي؟ مون چيو ههڙي نڀاڳي کڻي مٿي ۾ هڻي ڇڏي هجي هاڻي نه ڪو مان چاڪ رهندو هجان نه ڪو هيء چاڪ دنيا ڇو ۾ نه اسين هجون ٻه ڄڻا چاڪ هجون چاڪ ڇو نه هجون؟ دنيا ۾ اسين ٻئي هجون سو نه هڪ جهڙي جو منهن ٺهندو هجي نه ڪو ڪو ڪجهه هن کان ڪو ڪڪڙ وٺندا هجون يا ٻچا ڪندي هجي ائين سياري ۾ ڪو روئڻ ايندو هجي هاڻي تو هاڻي توکي ميلي تان رانديڪا توکي روئڻ ايندو هجي مون کي کلڻ ايندو هجي. هاڻي توکي ميلي تان رانديڪڙا وٺائجان بس پوء سڄو ڏينهن انهن وانگي جون ٺهيو ڪندي هجي هاڻي ائين ڪجي يا ته رامڙي کي ويٺي ليڪڙا ڪڍيو رام مليو رام معنيٰ هاڻي تون به معنيٰ سمجهه چوندو هجي ته اهو بيس بدلي ڪندو هجان. ها. ٿڪر ڪندو هجي چريا ٿڪر ڪندو هجي پنهنجي سنڌ ۾ ويٺو هجي ها ها پو. پنهنجي ملڪ ۾ ويٺو هجي ها ها پو. اسان ائين سمجهندو هجي ته مالڪ سائين ڇا ويو هجي. تير ڪمان ائين ٺوڪيو هجي مان هنن وانگي ڏاڏن ڪٿ وانگي. لڳو. الائي جنهن پکيء کي لڳو هجي وڃ. نه اهو صحيح نه هجي. بس اهو صحيح نه هجي ته پوء ڀلا تير ڪمان جي جاء تي ڀلا ڪلام هلائي سڀني کي پيس ڪندا هجن. ها اهو لازمي هجي. ها سو ڪلام سڀني جي لاء سو هاڻي وري هڪڙو اهڙو ڪلام هجي سو راشد حيدريء Mehran T V studio season one ۾ ڳايو هجي. ڇيريان والا ميڏا سائين گل لاوين ساڪون ڇوڙ نه جاوين. سو اهو ڏسندا هجون انهي کان پوء واپس ايندا هجون اڃا توهان سان ڪچهريون ڪيون. حال منهنجا ڪير ٻڌندو ڪير آ منهنجو هتي نيرن مون کي ڪير ڪرائيندو ڪير آ منهنجو هتي. لٺ توکي ڪير هڻندو رادلا تنهنجي هتي. ها بس تون ويٺي هجان. ها تون اهو ئي سکو هجي سکي هجي. ها ها بس ٻيو ڪم ئي نه هجي. ڪلام ڪسندو هجين. ڪلام ڪجهه اڃا ڪو دل جي ڳالهه ڪندو هجان ڪا ڳالهه ڪهڙو هاڻي اڃا تنهنجي دل ۾ ارمان پيا هجن ڪهڙو ارمان رهيل هجئي. سوچيندو هجان هل هت هت ڪي پنج اٺ ڏهه کيڏندا هجن ها چوندا هجن او باپو او باپو رام لال اي اسان جي امي مارو هجي سانو مارو هجي اسڪول نه ڀيجي. هاڻي بس ڪندو هجي ڏهه ٻارهن هتي هجن پوء انهن کي وري ڪمائي ڪير کارائيندو هجي. تنهنجا ته افعال ئي هي هجن. هتي ٻارن جون هي سنگهون ڳڙنديون هجنئي. پوء هي به هي ٿيندا هجنئي، ٻئون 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 ڪندا هجنئي. انهن جي تربيت ڪرون ها، ڪرڪيٽ ميچ ۾ هي ٻيا هارائيندا هجن، هو ڪر. ٻار هميشه جيڪو به ماڻهو پيدا ڪندو هجي نه، ٻه ڪندو هجي، ٻه کان وڌيڪ نه هجي. ٻه ته اسين پاڻ ۾ هجون، پوء باقي پوء فرق. ٻه پاڻ ۾ هجون، ٻه وڌندا هجن. بس پوء ٻه هجون، بس پوء اسان ٻه ٻار هجون. ائين نه ٿيندو. نه پوء اسين پاڻ ۾ ٻه ٻار هجون، بس. چريا ٻه اسان هجون ٻه ٻيا هجن. ها ٻه ٻيا. باقي هاڻي ٺنڊي ٻارهن چريو هجي دماغ خراب هجئي. پوء ڪو ته ذرو به نه بچندو. ڪو هڪڙو ڪمپوٽر جو ماهر ٿيندو هجي انڌي ڪو وري ڪو واپار ڪندو هجي ڪو وري جيڪو چوندو هجي ته پوء ترقي ڪندو هجي. ڪو وري راند ڪو رڳو ڏوڪڙ گڏ ڪو وري راند کيڏندو هجي ڪو وري جيڪو هجي سو. راڳي ٿيندو هجي، ڪو وري ڀٽائيء جي تند کڻندو هجي، هئي هئي ائين معنيٰ پيو جهونگاريندا هجن، پوء چئي، هل ڙي راملا تو وارا ڏيڪرا. تو وارا ڇورا. ڏيڪرا هجن. مان وري پوء مان چوندو آهيان، اهي مون وارا جيڪي ڏيڪرا هجن، اهي ويا هجن رادليء تي، ٻيو هاڻي ڇا چوان. ڪمپوٽر سکندا هجن، مهارت حاصل ڪندا هجن، پوء به انهن جو نانء نه ٿيندو هجي. ها نانء ٿيندو هجي، پر وري جي اهڙا ٽيڙا ميڙا ٿيندا، چوندو آهيان، اهي رادليء تي ويا هجن، ٻيو هاڻي آء هاڻي هاڻي ٺهيو هيو، خيالي پلاء نه ٺاهيندو هجين. هل هاڻي ها پلاء دم اچي ويو هجي، هاڻي هلي کائيندو هجي. هاڻي پلاء ئي رهيا هجن، ٻيو هاڻي ڀلا رهيو ڇا هجي. هاڻي ٻئي ته توکي ويهاري ويهي ڪو واسو ڏيندو هجان، پر ٻيو ڇا ڪندو هجان، بس هاڻي ٻيو هاڻي بچو اهو ئي. هل ڙي باپو، باپو اهڙي جاء تي ڳنڍي ويو هجين جيڪو هاڻي هيء وڃي ڳنڍڙي بچي هجي گهر ۾ بس ها منهنجو باپو به جيڪو هجي نه ڏيندو ئي نه هجي توکي منٿون ميڙيون گيسيون ٺڪاء هن کان پوء وڃي راڌل ملي هجي هاڻي نه سڪرو ٿيندو هجي. آء هريڙ ڏئي آ جن مون کي جيڪا هاڻي مان کي هريڙ ملي هجي هاڻي مان وڏو پنساري ٿي ويو هجان هاڻي اصل ڪمال ڪري ڇڏيو هجي. اي رادلي هاڻي ويهي ويهي تون به. اڳي واريون ڳالهيون تو کان هاڻي ويون هجن وسري. نه نه وسري ڪيئن ويون هجن هاڻي چوندا هجن وقت ويو هجي. راڌل ڪو تنهنجي پٺان نه لڳي هجي تون لڳو هجين. چوندا هجن عمر. جتي راڌل وڃي اتي بس هيئن بيٺو هجي ڪنهن شادي مرادي ۾ وڃان ڪو لاڏو ڳايان ڪا جهومر هڻان هيئن هيئن ڪنڊون کان هيئن لڪي لڪي ڏسي هيئن ننڍڙا ٻالڪڙا ٻڌائيندا هجن. اي هڪڙا دل the the ته گهور رامو جيڪو هجي هيئن ڏسي تڪي توکي ملي وانگر تڪي. هاڻي اهو جيڪي وڏڙيون هجن، ڏاڏيون، نانڙيون اهي هجن، اهي ويهي اهڙا قصا کڻندا هجن، عمريون چڙهي وينديون هجن، پوء اهي ويهي قصا ٻڌائينديون هجن، هاڻي تون به معنيٰ عمر کان چڙهي هاڻي وڃي قصا بچا هجن اها ڪيشڙ پئي رات ۽ باقي تون ته جيڪو هجي اڃا مس هاڻي جيڪو هجي نه ڦاٽو ڦٽو به نه هجي. هاڻي مس وڃي ڪو جوانڙا ٿيا هجون ڪو ساولڙي آئي هجي. ساول هاڻي ڪو ساولڙي آئي هجي سو هاڻي. گوڏي جهڙا شبر ٿيا هجن يا اڃا هن کي ساول آئي هجي، نڪ جي ڏاڍائي هجي. مس ڪهاڻي ساول آئي هجي، هاڻي اڃا ميلو گهمڻ ويندو هجين، ڪهڙو سمن سائينء جو ان ساول ۾ هاڻي اڃا پهريون دفعو ميلو گهمڻ ويندو هجين، اهو هاڻي وڃي اڃا اهو ايترو ٿيو هجين. ڀلا ان ميڙي تي راڌل جي ڪا سوچ ڪئي هجئي؟ نه نه راڌلي ڇا، راڌلي گهر ۾ چڱي هجي، اتان رانديڪا وٺي ننڍڙا ٻار وٺي ايندو هجين، هتي ويٺي رجهائيندي هجي، ڀل ٻيو هاڻي. ها اهو مان به توکي ٻڌائي ڇڏيندي هجان. سو. هي وارو جيڪو هجي راڌلو ته پنهنجو جيڪو هجي سينگار جو دڪان کولي ها. ميلو ڪمائيندي هجان. ها هاڻي ميلا ڪمائيندي هجي گهر ڪندي هجي هاڻي تون ميلا ڪمائيندي هجي. انهن ميڙن تي جيڪو هجي اسان جا وڏا جيڪي هجن سينگار کپائيندا هجن ٺپا هڻندا هجن اهي نالا لکندا هجن هاڻي راڌل جيڪو هجي نه ميڙو ڪو به ميڙو نه ڇڏيندي هجئي. ها هاڻي ميلا ڪندي هجي بس. ميڪ اپ کپائيندي هجي. ميڪ اپ کپائيندي. مسيون مساڳ واپار ڪران واپار. سو ابا اهو اڄوڪي پروگرام جي رهاڻ کي پورو ڪندا هجون. ۽ اڄ ڪا ڪمي ڪوتاهي ٿي هجي ته معافي جا طلبگار هجون. زندگي رهندي هجي ته وري سڀاڻي نوان رنگ نيون ڳالهيون کڻي اوهان سڀني جي خدمت ۾ رامو ارادا ضرور حاضر سو هاڻي ٿيندا. ميڊم جيڪو هجي نه ويندي ويندي چوندا آهن ڏارو ڏريندي هجي ان کان چڱو هجي ته جيڪو وقت پنهنجي پڄاڻي تي پڳو هجي وري سڀاڻي اوهان جي خدمت ۾ حاضر ٿيندا هجون سهڻا رنگ کڻي سو ويندي ويندي هڪڙو خوبصورت جيڪو هجي سهرو هجي هئي شادي آ شادي راڻل منهنجي جي راڻل شادي جي. سو اهو سهرو آخر ۾ ڏسندا هجو سڏ ۾ سڏ هجي. رام راڌا ۽ مهراڻ ٽي وي جا سڀئي رنگ اوهان سان گڏ هجن. جاڏي پير هجي. تاڏي خير هجي. حق موجود. سدا موجود. جيئي لطيف. جيئي لطيف جي ٻولي ڌڻي اوهان جو نگهبان هجي ساٿ سلامت هجي رام راڌا کي اجازت ڏيندا هجو ۽ توهان اهو ڏسندا هجو شادي آ شادي منهنجي راڻل.